أنا كان آمن بالحب، كان آمن الإنسان يكون طيب، كان آمن بأخلاق etc. C'était vraiment un très beau cadeau de la part de Lhissen, le rôle d'Adjou et de Mrelida. Et c'était vraiment une très belle expérience de travailler avec Zinoun, puisque c'est un artiste complet. Il a un univers esthétique très fort. Et je trouve que c'est une belle histoire. Ça raconte de belles choses de notre culture. Et personnellement, moi, je suis berbère, donc je suis fière en plus d'avoir fait ce film qui parle de nos grands-mères, enfin de cette histoire du tatouage qu'on a oublié. Je trouve ça important qu'un film soit fait là-dessus. Et voilà. Rida smet bien. La mort m'y mette. Nahar arfatk, wliti nta houa khouha w nta houa aïda. On sort du film, on est troublé parce que c'est pas un film facile à consommer. C'est un film qui demande beaucoup de réflexion. C'est un film profond. C'est un film sur la poésie, sur l'écriture, sur la mémoire, sur la femme, sur le corps. Il y a des références à la fois au cinéma, à la littérature. On le voit aussi dans le générique. C'est un film qu'il faut vraiment voir et revoir pour vraiment l'apprécier à sa juste valeur. Après la première impression, il y a des choses qu'on aime tout de suite, qui nous emportent, et d'autres moins, parce que le scénario est construit d'une manière décousue. L'histoire n'est pas donnée d'une manière chronologique, facile au spectateur de la consommer, comme on en a l'habitude de consommer dans certains films à l'eau de rose. Vu que Zinoun est issu d'une école, je ne peux pas dire qu'il vient de la chorégraphie, mais il a une certaine esthétique d'image. Donc, étant donné qu'il a commencé avec la chorégraphie, donc sûrement qu'il va donner plus d'importance à l'image, à la beauté de l'image, à son esthétique. Donc on voit beaucoup de tableaux qui sont très beaux. Il y a beaucoup de messages dans son film qui traite sur la mémoire d'un peuple, sur sa culture, sur le tatouage des berbères, sur le fait comment faire ancrer la culture ou la mémoire d'un peuple et ne pas la bassoudir aussi, si on peut dire, la supprimer. Donc en essayant de la faire éterniser en quelque sorte d'une façon ou d'une autre. اخر مره شفتيها هادي جوج الاسابيع بالضبط واحد الحد مع الاسف السينما اجو قناه مقتوله في دارك الحقيقه بدالي هذا الفيلم مختلف عن كل الافلام المغربيه التي سبق لي ان شاهدتها هو اقرب الى لوحه شعريه تعود إلى بدايات الإنسان الأولى يعني حتى مناخات الفيلم يطغى عليه اللونان الأبيض والأسود هو قصيدة شعرية أكثر منه فيلم سينمائي بصراحة يحق للمغرب أن تفخر بسينما مثل هذه الحاكمة في حياتي أنت الحاكمة في موتي أنت الشمس ديالهم اللي تروحي ديني معاك Quoi dire? Ça c'est J'attends la sortie du film dans les salles de cinéma. C'est là où on va voir si le public va aimer ou pas. توسيع دائرة الأنشطة الثقافية والفنية بالمؤسسات التعليمية المغربية والتحسيس بأهمية الصورة عامة والصورة السينمائية خاصة أطر المخرج جمال بالمجدوب ورشة سينمائية لإنتاج شريط تربوي تحت عنوان كلندوي رفقة مجموعة من التلاميذ بمدينة مراكش الورشة كانت مناسبة لإثارة أسئلة عن الأسباب التي جعلت الجهة المنظمة تنظم هذه الورشة بتأطير من مخرج فيلم القسم 8 وما الأهداف العامة المرجوة من وراء هذا النشاط التربوي الفني؟ الأهداف الورشة هي أهمية الصورة في العصر الحديث في التربية
أهمية السينما، أهمية الفن في تكوين شخصية التلميذ. إذن المؤسسة فيها واحد المجموعة ديال الورشات، منها الورشة ديال السينما، إنه تتعلموا الإبداع، تتعلموا الفن، وغير خافي زعما أهمية تنمية الفكر الخلاق عند الطفل المغربي، غادي يساهم بزاف في تنمية شخصيته. الاستعانة بالسي جمال بن المجدوب تنشوفوا حنا الا كنا بغينا نديروا التربيه الفنيه ضروري تكون على يد ناس محترفين، باش ما تكونش العشوائيه ونوصلوا لنتيجه عكسيه. لانه الا اعتمدنا على انسان ما عندوش ثقافه سينمائيه ولا ما عندوش ثقافه مسرحيه ولا ما عندوش ثقافه في الفنون التشكيليه، ربما تكون نتيجه عكسيه ويكون نفور الطالب ولا التلميذ ولا الطفل من هذاك الميدان اكثر من الاقبال عليه. سي دون ان كادر سكولير مي اون اكتيفيتي باراسكولير، une activité culturelle. Donc, dans ce sens, un atelier de technique d'écriture qui va être le scénario qui est cool. Les personnages dialogues, l'histoire, la problématique, etc. Donc, bien sûr, دزنا لا سكوند ايتاب هي لا كونكريتيزاسيون ديال هذاك السيناريو، ردينا من ليكريتور درناه فيلم. هذا الفيلم ديال كلاندي مكننا باننا نستافدو بزاف ديال الحوايج ونعرفو بزاف ديال الحوايج اللي كنا بيتاس نشوفوها من البعيد، ما عندهاش اهميه ولا تنشوفو اهميتها زعما قيمتها ماشي كبيره بزاف، ولكن ملي دخلنا ودخلنا لهذا الميدان وتعرفنا على مخرج وعلى سيناريست وكاميرا قدامنا، لقينا بان الحقيقه تختلف والواقع تيختلف على هذاك الشيء اللي كنا كنشوفوا في التلفزيون. يعني كاين واحد الاختلاف بزاف. عرفنا الطريقه باش كيتقاد ان فيلم، المراحل باش كيدوز السيناريو من بعد لي سين وكاع دوك المكونات ديال ان فيلم، وعلى مستوى المضمون لو سوجي اللي اختارينا لو هارسلمون ديال التلام داخل الفصل من طرف تلام اخرين، هو ان سوجي اللي كيهم الاغلبيه ديال التلامذ في العالم كله ماشي في المجتمع ديالنا. يعني الاهميه ديالو سورتو في لو سوجي اللي باش نوعيو الناس بكاع دوك الاوضاع ودوك المشاكل النفسيه اللي كيعاني منها التلميذ اللي كيتعرض لهذا المشكل. الحلم ديالي كان هو انني اولا نقدر انكارني واحد الدور، انتربري واحد الغول في شي قصه ولا في شي فيلم. وسي غراس نوتر النادي ديالنا علاش قدرنا اننا نديرو هادشي، علاش قدرنا اننا نبانو قدام كاميرا. وماشي نبانو قدام كاميرا هو الحلم، هو مستقبل. بزاف تاع الناس تيقول لك ما يمكنش ديرها في المغرب، ولكن ما حتى حنا دروكا في العمر ديالنا باقيين نو سوم دي ليسيا اي سا نوزا بيرمي دو داكتي ديفون لا كاميرا. جو بونس كو كون بوغي افوار لا بوسيبيليتي de vivre après cette tous ces bonnes choses, tous cette la halawa ta ta التمثيل. نقدروا يمكن يكون عندنا مستقبل في هذا الميدان هذا. لوبجيكتيف سي اولا يكونوا الدراري لي زونفون لي زاليف لي ستوديون مقتنعين بان هذاك السيناريو كيحسوا به بان راه ايفيكتيفمون راه عاجبهم، باسكو هما اللي داروه، وخصهم يحسوا بان هذاك لو سيناريو بان في ليماج غادي يعطي داك الشيء اللي كتبوا. باش خص ليماج دابا ليماج تكون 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 ميور كو لو سيناريو، تعطيك اكثر. والوقت اللي الدراري فاش غادي يشوفوا الفيلم وغادي نديروا المونتاج حتى هو انصوم مع الدراري، والوقت اللي الدراري غادي يشوفوا هذا الشيء راه زوين، اون افي ان بون ترافاي، اون افي كنا درنا خدمه مزيان، كنظن هذاك هو لا ساتيسفاكسيون. الصورة تتلعب واحد الدور مهم، ولكن إلا ما تعاملناش معها ما عطيناش تربية لهذا الطفل كيفاش يتعامل مع الصورة غتولي سلاح مدمر. وبالتالي إلا دخلنا هاد الورشات ديال السينما ولا الورشات ديال التصوير داخل المؤسسات غادي نوجهوا التلميذ لكيفية التعامل مع هاد الصورة دون أن نفرض عليه تفكير معين ولا نمط معين من التفكير. ومن طبيعة الحال السينما فرض نفسها بصفة عامة، ما نحتاجوش نلقاو لها مبرر باش ندخلوها في التربية لأنه أساسية.
تجربة فنية رائدة دخلتها الشركة الوطنية للإذاعة والتلفزة رفقة المخرج كمال كمال من خلال إنتاج 4 أشرطة تلفزية متسلسلة حول مسار الفنان المغربي الاستثنائي الراحل محمد الحياني. الحياني سيرة تلفزية إبداعية لحياة ومسار فنان طبع تاريخ الأغنية المغربية الحديثة بعشرات الأعمال الخالدة رفقة أشهر الملحنين والشعراء المغاربة، خاصة الثنائي الأشهر الشاعر عبد الرفيع الجواهري والملحن عبد السلام عامر. الحياني عبارة عن 4 أشرطة تلفزيونية من ساعة ونص أو 100 دقيقة للشريط. هو حلم يعني كان قديم عندي، حاولت نحققه هذه 3 سنين ولا 4 سنين وما توفرتش الظروف ملائمة. هاد المرة هاد السنة توفرت الظروف واقتنع التلفزيون المغربي أنه حان الوقت أننا نردوا الاعتبار ونقدموا النوماج للفنانين المغاربة اللي اعطاوا طول حياتهم المغاربة أشياء جميلة وماتوا خلونا الأشياء الجميلة، خلونا واحد الإرث ثقافي وفني كيتمتعوا به المغاربة. الشمس لو ضربت على أبراجها حياة محمد الحياني تستحق أن تروى كما تستحق أن تروى حياة تقريبا كل الفنانين المغاربة، لأن الفنان سيت ان بروسيسوس يعني كيبدا من واحد الفترة وكينتهي يعني، والفن دائما الفن الجميل كيكون وراه واحد الباك جراوند ديال الألم ديال العذاب، لأن الفن ما لا يأتي من فراغ، فضروري أن كل فنان عنده في حياته قصص هي اللي خلقت منه ذاك الفنان وديك الصورة اللي عندنا عليه. التجربة الجديدة لكمال كمال رفقة الشركة الوطنية للإذاعة والتلفزة فيها الكثير من أوجه التحدي، خاصة فيما يتعلق بإعادة تركيب المرحلة التي عاش فيها الحياني تقنيا وإبداعيا، مثلما هناك تحدي حقيقي فيما يتعلق بعدد النجوم والممثلين المغاربة المشاركين يتقدمهم الممثل أمين الناجي في دور الحياني. صعيب علينا نلعب شخصية اللي ميتة وما ميتاش، ميتة وما ميتاش، هذه من جهة. من جهة أخرى الندرة ديال لارشيف فيديو ولا ماتير اللي نقدر نخدم عليها أنا البيرسوناج وداك الشيء ما كاينش قليل بزاف، كاين يلاه هذا مال الندام ولا شي برامج فيها محمد الحياني في حياة العادية قليلة بزاف، من غير تصاور ليزيماج اللي مع ليزيماج فيكس عندك فيهم غير دي بوستير، هادو بزاف الحوايج كيخليو ما خلونيش نكون مرتاح أنا في الخدمة ديالي. حاولت نأنطمي البيرسوناج من الأغاني ديالو، من الأحاسيس ديالو في الأغاني، من كيفاش كيعبر، من كيفاش هادي، من لا بوستير ديالو، من بزاف ديال الجوانب، ولكن ماشي ساتيسفي أنا 100%، باقي ما مرتاحش 100%. التحدي هو تحدي كبير بالنسبة لي، شخصية أخرى ما عندها حتى شي علاقة بداك الشيء اللي لعبت كله، ما عندها حتى شي علاقة بيا أنا كممثل ولا كإنسان، بالنسبة لي محك حقيقي لي أنا كممثل. كاين واحد النوستالجية لأن أنا الحياني كان صديق ديالي وعشت معاه واحد الفترة يعني كنعرفو مزيان، فلما تعرض عليا باش غادي نلعب جاتني مسألة يعني بحال هادي تكريم للسي محمد، هذا تكريم للمرحوم الله يرحمه وصحبه يعني. ومع ذلك يعني لما قريت السيناريو حتى كمال كمال دار واحد المجهود باش بعث على واحد العدد ديال الشخصيات وعدد ديال الآراء اللي كان كيزودهم الحياني الله يرحمه، ويعني اش غادي نقول لك يعني دور حتى هو غادي يتزاد في البالماريس. تجربة مع كمال كمال تجربة مختلفة وجديدة عليا، لأنه أول مرة إن شاء الله غنشارك في عمل تلفزيوني في المغرب، وخاصة يعني هو عمل على الفنان القدير الحياني، فهي قصة حقيقية في أحداث حقيقية،
وخاصة كنقوم بدور الشخصية اللي هي كتموت وتحماق على الحيان الصديقة ديالو نعيمة. فكنشوفوا دائما هذاك الحب اللي ما له حدود بين نعيمة والحياني. الدور اللي كنلعب هو نادية. نادية واحد البنت اللي كانت كتقرا في الكونسيرفاتوار مع الحياني ومع الاصدقاء ديالها، وكانت شويه متعجرفه، وكانت بات بلا ما تحس بانتحار واحد كان معاها تيقرا معاها. فكتدوز سنين، ومن بعد فاش كتدوز ديك السنين كتبدل هي، كتبدل يعني من داك التعجرف اللي كيكون فيها كتولي انسانه طيبه ومحبوبه وكتبغي الناس وباغا تعاونهم ودير الخير. علاقتها بالحياني انها كان ان حياني كان هو اقرب صديق، هو الصديق الوحيد لهذاك اللي كان كيبغيها. مش العدو اللي مهم، صباحك وصوت تكون مهمين. حتى انا داكشي اللي كنت ناوي، ولكن ماشي صباحي وصوتي اللي مهمين. ممتاز هذا التوجه ديال السينما والتلفزه المغربيه للشخصيات الفنانه ديالنا تاع المغرب مثل عبد السلام عامر والسي محمد الحياني والكثير الكثير اللي كتجود به الساحه الوطنيه الفنيه، اللي كنعتقد على ان شحال ما عطيناهم ما كنعطيوهمش حقهم، لانهم عرفوا بالمغرب عربيا وعالميا. يعني هذا اقل حاجه ممكن نديروها لهم، واقل حاجه باش الجمهور ديالنا المغربي يعرف اش الحياه الفنان كيف ما هي، يتقرب من حياه الفنان من مجهوداته من معاناته، ويفهم على ان الفنان ماشي فقط واحد عنده موهبه وداك الشيء سهل جدا، ولكن يعرف ان هذاك الشيء فيه سياسه فيه ثقافه فيه علم وفيه موهبه. لاول مره كنعملوا هذا الشكل ديال هذا اللون الدرامي بالمغرب، لان لاحظنا بان الخزانه الفنيه بالتلفزه المغربيه تفتقر جدا لهذه المواد الفنيه، خصوصا لتاريخ وتخليد الاصوات الرائده اللي ساهمت وبنات بشكل كبير الاغنيه المغربيه او الفن المغربي على العموم. فشخصيه البوشيخي اللي هي كنقوم بالدور ديالها اللي هو النسيب ديال الراحل محمد الحياني، هذه الشخصيه اللي هي كلي يعني دور رئيسي داخل هذه الحلقات او هذه السلسله التلفزيه، اللي سي محمد الحياني الراحل كيعيش عنده، ومن عنده كيبدا البدايه الفنيه ديالو حتى غتوفيه المنيه بمدينه الرباط. حبيت ارحب بالشاعر الكبير الاستاذ عادل عمر محمود. ما عادت تستهويني عيون الجميلات وقامات الحسان. الاستعانة بالوجوه الفنية العربية خاصة من مصر والجزائر وتونس طرحت حولها أسئلة عديدة في الصحافة الوطنية، أسئلة من قبيل لماذا اللجوء لوجوه غير مغربية لأداء أدوار كان من الممكن أن يؤديها ممثلون مغاربة؟ هل هو تجاوز واستهانة بقدرات الممثل المغربي؟ أم هو تحقيق حلم الانفتاح على التجارب العربية من أجل تحقيق التعاون الفني العربي المشترك؟ الحلم، أنا دائما كان عندي حلم أن أنا يكون العمل العربي المشترك، ودارت تجارب يعني قبلي، ودرت أنا تجربة في إدريس الأكبر وكاين تجربة، ولكن الأهم هنا هو أن السيناريو يفرض هاد الوجوه العربيه، لان السي محمد الحياني الله يرحمه في 65 و66 مشى للقاهره وعاش واحد الفتره تما، فديك الفتره كنتكلموا عليها في السلسله ديالنا، وكان عبد السلام عامر حتى هو في القاهره، فما يمكنش غادي ندير ممثلين مغاربه مثلا يلعبوا ادوار ديال ممثلين مصريين او ادوار ديال ممثلين جزائريين او تونسيين، فالافضل صغيري زعما غيديكول، لان بتبقى اللهجه ماشي هي، ففضلت اني يعني الشخصيات المصريه جبت لها ممثلين مصريين، شخصيه جزائريه جبت لها ممثل جزائري، شخصيه تونسيه جبت لها ممثله تونسيه، وهكذا دوي عليك. العمل الفني المشترك العربي المشترك أهمية كبيرة في الدراما أو في السينما العربية، وهذه ضرورة اللي احنا كنا من سنوات نطالبوا بها، لأنه تبادل الخبرات، أنه الانفتاح على ثقافة بعضنا اللي هي فيها الكثير من العناصر المشتركة، أنه نتعلم منك وتتعلم منا،
انه ما يكونش فما التعلى القديمه اللي نقولوا اللي اللهجات العربيه تختلف، وانا ما نفهمكش، وانه اللهجه الوحيده العربيه اللي اقرب للمتفرج العربي هي اللهجه المصريه. انا اعتقد انه خاصه بلدان المغرب العربي يلزم اكثر تعامل مشترك درامي، وخاصه في الوقت هذا، في وقت ما بعد الثورات العربيه، في وقت انه الفن بصفه عامه يلزم يصير فيه نهضه، نهضه فنيه وفكريه. شعوري وانا اعمل في هذا العمل الحياني تاليف واخراج كمال كمال، وانني اقابل زملاء لي من تونس ومن الجزائر زي حسن كشاش، ومن تونس ومن المغرب، يعني شعور كله حماس وكله شوق اني التقي مع هؤلاء الزملاء الافاضل واعمل معهم وجها لوجه وكتفا لكتف. وهذه كانت امنية من زمان، خصوصا ان المخرج اختار التيمة او الموضوع الملائم لجمع كل هذه الوجوه. الجمهور سوف يرى وجوه متعددة في هذا العمل، وسوف يطل على فترة من التاريخ العربي الحديث، فترة الستينات وإذاعة صوت العرب والمغنين والشعراء، وفي الخلفية السياسة. يعني هذا العمل أتمنى أن الجمهور في المغرب، وليس في المغرب فقط بل في كل أنحاء العالم العربي، أن يعجب به وأن يجد فيه شيء من الحقيقة وشيء من المصداقية. أشعاري لا تمثل أي خطر على المجتمع. شوقي عبد الرحيم، شاعر من الجزائر. في مسلسل الحياني عندي دور شاعر جزائري، هي شخصية خيالية، يلتقي بالحياني خلال سفره إلى مصر. كان مشى الحياني يعني ممكن هو وأيضا عبد السلام عامر أعتقد، والتقوا بمجموعة كبيرة من الفنانين المصريين على مثل عبد المطلب، فريد الأطرش أعتقد، حتى عبد الحليم حافظ في الستينات. وكانت فترة غنية من الجانب الفني والثقافي والفكري. احنا نمثل مجموعة من الشعراء اليساريين العرب اللي كان فيه تفاعل في القاهرة في تلك الفترة، وكانت حاضنة لكل هذا الفكر والحركة. واحنا من خلال الفيل كونديكتور اللي هو تاعنا القصة، لانه الفيلم المسلسل يتكلم عن حياة الحياني، اللي هو انا بالنسبة لي كان اكتشاف. كنت نعرف نسمع بعض الاغاني، لكن تكتشف مسيرة كلها مدارس انا اعتبرها، يعني كانك تقرا كتاب او تشاهد مسلسل، هذه كلها تشكل الى اضافه في المشهد الثقافي المغاربي والعربي. مدنا كجفاهم ارقدوا وبكاه ورحم وده. ما عندي حتى رساله، انا عندي حب كما حب السي محمد الحياني، كما هو الحب ديال الناس جميع المغاربه للسي محمد الحياني، لان كان فنان محترم، كان نزيه، كان عنده عزه نفس، كان صوته جميل جدا، كان انسان راقي في اخلاقه في تعاملاته. ف يعني سي بلوس ان دوماج ك يعني كان ميساج ا باسي، لان الا بغينا نصيفطوا رساله احسن نمشيو للبريد. نتمنى ان جمهور القناه الاولى يعجبوا العمل، لان احنا درنا هذا العمل لهذا الجمهور. نتمنى اننا نكونوا عند حسن ظنه، نتمنى ان العمل يمتعوا كما كنتظروا.